شاف بابا از بودم مثلا که بگم سن جنو میرا گو میگه همو جنایو همو یا جناو او پیز بو جلال تمیز نبود مالا خواه نبود خودان پچوکه خواه نبود خودان هندی مید گوته عبدا خوده پچوکه خواه به خودان مالا خواه به خودان واسه پچوکه دکره جونه خل نفت مدته نه اشیا چون مقامم خبری میری خانه میگی نه تو بیجی میره پیز بو آن برام میجنا خدا بو میری زخم شدی بود میجو و آتیز بود دو جا سه جا چهار جا گوتی حتی شب چوکی وان چی بود اینی جنی اینی میری که رو بود چه سر ولی دام حالا ملیوش کینو هایی با که منم جهان دا دیسا رو بود صرفا عبدا خوده گوته تو بو چه گوته بچه خدا نابین مالا خدا نابی یا والله هزار رویا که دب کجنده قطراتات که دست تویمه اگه خالصه تا سایه کرسته گوته مالیا منم گوتم بی راه لشکینا شرق و دو محصی مهمانم جهان دا من لشکینا تو بیجی تعبیر وی جنگه که تعبیر وی جنگه نکه جنی اینه با انسان خویه و کبی انشب دواره شکه انسان تبته به دایش نبی راه که دشمیش بود میگی ده واقع ده شیطان بود یا رب العالمین گو از به دهدب کجم بلاوی خلاص بم از کم هم زندان دا پیشا پشوکم یعنی دمینه بخواهی به خودان از هم زندان دا رازده از نکجم از بر ادار نکم ما راه که و آجب دا دلی میگه گوته عبدا خوده گو چیا گوته والا گوته سته بایی راه کرن گوته سر قول خوده و رسول خوده و تو برداری تو نجنام تو جبی و خوشکامه از برتا ادار نکم قار داشتم اول تو بردار حرم مال بابا خواه چو جوته دو گاچه رو چو جوته ایوان ها دیکو جنیل بی چه گوته گو چا سبابنه تو ایدی جنام منینه تو گوی چه نچویی در چه بگوی مانم ها گو سایه کاره ساتوی سابا گو مال یا من افتچو یا من افالستیه تا بابیتا یا رب انسان میکد داناده حتی مران تا کلمه جهان دا پازده بیرو شعیبه شو میتی گفت خونه اول در اول به جا شب جهت دوری شوق و شد ملی دشته آب موسته خانیان دا و خود او چشمه موسته چونینه آب بیران دا چشم گنجی 300 مالا به جا ده با قیروخ جنی به حتی نبیجا اشا ده کبانه سر دره بیری بگونه قیروخ آب اوه چشم که به جا سرا کنی به میجی گوته گو جنه گو چیا پیلانم میچه توبای خدا چیزمیش که گو عبدا خودی کارم بچه گو بخواد سه منجل آب کشه داینه سره وان پچکان چست بهان قریش بونه بهنمونو نچه به دو خانه دا جلکی خواه بشو یه بان پچکان بشو هی نبو سره اصلا که هنده آب بخوام کشه گوته بلا را بود منجل دولی برن چون سر آوه چه سر آوه چون نهی بجا براش سر داره بود برای سر داره بیه بکن پیز نبی نلوتیم براش مرچه و با کشان دو دوله مرچه کشان کردن منجله کدام منجله تجیب که گوته عبدا خود کاتوی دو درکم کشن جنکه جی خواه خور کرد بیره دا دولچه کشا دولکا دی نیوه که مرکه همه دست خواه ویتا پاتکیم آویتا لنگیم جدا سرشی به بیه که آویتا بیه دا نوه آویتا بجا بی 200-300 میتران کیه که خود دونه بره کیه آوه تحته دا منجله خواه تشکر استاله خواه کجا سر داره آوه گهشتا مالا خواه کشکاوه 19 سال یا مازن چه گوتی تو تا نهوت یا مال گوتی نه والا بابو نهوت یا چه گوتی کاره هم مالا جینان رو پرسیه دوتا والا برزه که دوتا چون مالا و جینان رو دام نهوت یا نخیه و دام نهوت یا 20 مالا چون نخیه میریجی و کره کچک لگران آبگنده 300 مال برس کرد جنی ارده دیده اسمان استوید خواه می گله شیطان گله آخر بو بابو رابط علام امره که چون مال بابا بهشون گنده دی گوته والله بالله که چه هوا برزه دوه کار نه هات جلیجی گوته نوانم برای و او هات نگرن جنی چو شوق و شجمه و آرای دا چون شجمه پیشاوت بیه میکی در خود ارده دار روی خود دار و یارا بشکر
بلا وی دهلی مبابو از نکمه حد زندانو چه بلای سرمدان نهاتن مش خدای خواه منته رابو گوته والله بالله و شرمه جلب چوکمه سرب چوکمه نشوش نه بنه میگه از چنونه ادرام میگه من دا و بیم سرب چوکه خوابش شاقو کسته دره بیره سر دا پایش میگه که دو دولی کشان دول کاستی گران ها دول کاستی گران ها بو قرقب افتا میگه که بنه میگه حمال جهاته دینو کو دینو دا سر آوه سبحان الله برای خودت مهرکه هندی ازدهاره که هندی کیانه که دریجه آنی بکا سری و هنده پانا دلی خواه بکی اخوال شلیت اولونجا حتی چه درکه دو که میگه دید کشا سده بیری میگه که خرم و بازا شلید آوید ماه آوید بازا مهرکه گوته که برا نروم رو خودی مالا تمیاتم که نروم گوته تو ازدهارت میکشی دبه خواه سراب دلیم دانم گوته برا تا قنجل میکیه والله اصلا نوادم اصلا نخواهمجی تو برای میه آخرتی تا قنجل میکه برو گوته گو صابا چه قنجل تکیه گوته دای نکه اول شش مه و ادوه بیه دا آخچی که دهکه جنکان حاتیه به بیه دا بر ازمانه وی بر مطفطاوی بر تجونه وی بر مکراوی من ادار نکه مر یا ربه ندی کده که مسر دنیای خدا و پیغمبرش تا رازی بید دورکات ها همه دوی در که تا از خلاص کن تا دسته وی دهی دینوده برو گوشیم که که بو گالم بلنده های و هو بو فحیطه های و هو بو جلفیستانه و هو بو همیتی به خدا و پیغمبر جنا منه گوتم مارا جا والله بدهی ور جنا منه ما بیتم بیه دام میجی بردارد ای کنو که با مالا تمیه و تو کدوی بیدیا و کی جنا تا می جلس شایستم بگو والله بدهی از فقیره میچه چنینه ما بیت تداجی از پشمان بوم از مردم از جنگاه ها داریم گفتم به خدا و پیغمبر یا در ریاست تو بی جنگاه نداریم تو بی دهی بی بیه نداریم کنو گو بو چی گودم ماره گفتم والا تمیه والله دنیای بر ادار نکم او در که سر دنیای والله بالله بر ادار نکم با 6 ماه جینات یا مهارتیه 6 ماه او 7 سال 14 سال میشونا میکه میکی گفته فلان جا والله بالله تالله هم من بگم ابی دهات مچو چونیا دهات دهات که مهار گفت فلان که از گفت چیا گفته تو بجین که ندانه بو خواجی نکه بلا بو میشی سوز وقت ادهاتا تام کرد گفته بابا مهارته کل دهاتام کرد پچه ده کل دهاتام کرد گفتم بینه از ازدهارم خواند بعدی سوز بیا که شما گمانه که بیعسته که بوده نهی از دلیدم یا که من انقره پایتخت کچا وزیری بی یا پادشاه بی از خوالی بالینه خوال کشکه بالین من دست ایقان ما سر گرده کوی ده کل میکرد توکه بردن ده کشکه کجن توپی بردن ده کشکه کجن شیری دانم ده کشکه کجن ده هنگا بابه کشکه هکه پادشاه بی هکه وزیری بی ده بشته های حتی به کشکه ناب دسته به مهاردا برطالمیش کرد از یک چاه خواهدن یا کچ خدا مولو جیب داده والله بالله میتی بودم میگد گولم قبوله نخواه نوداینم شما ندارتین همه درچه ها بینم بیو دیگو ها برای خواهده گو برم تیساش بی که گود امریکا ماره گود دما من دهاتا تاکه تو که هرچی مرازا خواه دیتا از مهرم نیارم والله روی دید خورشیم بیاد نخواه گو بابا سوز بخت با که تا مرازا محاصر که او که همه قطع همه براچه تا نمی میری چوستی رو شاروش هفته که کنه آرو دا بنا ملا جانت مالان گنده کاچه چه چونه گو مالا تا گو مالا چه خارکشا پادشاه مل انقره خارکش آلان دا نینگه حتی سری خودم دا سر سری بنده میدانه که 300-400 میتون چکنده چه خواده تا ها دیکشی تمام میتن هواره چه چنه ارشو آها میتی گو خدا باری میده میگه همه لیده و برای خدا انقره و حرکت ناشی چون انقره در کرد گوته پادشاه گوته راسته برای هوار کسی هسته 4000 اسکر پولیس برای دای با ببینه هوار آمانه که چیز رنگی بس بیگوه چون جاوله هاتیه گو راسته تا گوته حکیمی کسی که خلاصی از یک جا خواهی مارجان گو بنید گوته تو بوم کازه که مرگه امضا کرد سوز بیگو هچیم خلاص کرد من خلاص نجه گو سرین بدینه همه دوزو کاز مرگه امضا کرد من چیک از 400 میتون 500 میتون نچه خواهد تماره ام نا ملت و درکت چو
هندی جیاب دیواره نزی بود قدره 3-4 متر مهار چاپ کردی گفت چه جواره بله مهار ناستاد گوته برا گوچه گو با از خوش کشکی به من فتلی خواست کم از کشکی بوده پیله از برانه به جا برای خواهده از ایروپی و به ساعت پای نیار تمه ها تو کسی می بزانی به وقت چونم گوته بابو تو کشکی بوم پیله تو کی بچه اغرا تاخی مهار فتلی خواست کشکی وکر گو خرب و بازا من شب ازدهاره که از که بودشم مهار گو خرب و بازا شما مهار روی اول همه ملی کشکی یا اینو داده در پادشاه من سوز پیدا امضا کیه هنگام سوز بخته میران همون میره بره اما دو شاهد و ملا مفتیه اینا قبول خوده رسول خوده که خواهده مار کرد بو زوای پادشاه او کشکاشم حیبا 14 شبی آپادمان 70 دای رابو چو پچوکه و جوه اینا ده معاش که گیره دونا ده بیا شد چطه سمرازا خواه مثلا مشرق و زوری چطه سالا دی پاشته اما حالی هر چون امریکان در کرد که کل کشا پادشاه عثمانی دولته کرد این خواهی کشکا پادشاه امریکان جه آنا معنی من اچه کشن مهارش برای کشکی چو تربیل نابی کرد نبیده خودت جیوه کرد با حواری من که دانه خواستم که او زمان من تلفزیون چون نبود چه خبردان نبود به توم دولت دنیای سر کرد کفار همه داشته 7-8 دولت گونه گفتن که والله عثمانی دولتی چی ترکیه وار کشا پادشاه ترکیه که چی ساخت سلامان و دستی و دینانه بی برین و بی فلان بی بیوار های نه بله همه گو برو جرده تا انقره گو مخاویده بر بخت دینی هوا دولت اخوادم ما یک اولاد حال مسئله محروم اولاد ما اما گوته والا راست گو زاوای منه گو خودی ول که چامیجی که بود زاوای من هست سرچاوام لاجر تبت تلفون مکه زاوا هات گوته اجل تو جد پادشاه امریکان بچی تو کشاو خلاف کرد ازانی ام مهره زانی ده مهر بخواتن گوته پادشاه والله از نشین همه خوده بو میچکر دولت ها مسلمان هم بو او بو گوته ده سعی کنه او دولت ها هاته خواه اوجه مکره او کنه چند دولت ها والله ده بشی چاوی ده درکن رابو دانا ده جد میرکه جنت زبا پرتینا هلهلینا هر دولت فرانسا انگلترا امریکان یونان همه اسویچرا همه هلوشو الوی تا دن هر ترکیه بید دکو کشکی خلاص کردن او یه بنا میدان مزن چود رجپی زانی ده محال خواه دکوی برنگاز شمه عبدالای هونا ملت بچه زیده که بر محال بچه ترسید رجپی نزدیک 100 متر نیزی بود مهاره بود که میری کپچیده دبه مهاره دا گوته برا گوچه گو کپسا که نقار داشتم بسا که مهلت ده بابا نه حاکم اجی حتی میروی پادن نگه جدا نداشتم میروی خار داشتم کپسا که نه گوته کرو سایی کرو سموم نگوده پیش منکه گوته بابا خوده مهاش کشا پادشاه امریکانی نه گوته خواه جیبه کرد بله کافره خوده میدی آمدی تنها خواه کرو با گوته هاتی چه گوته برا تا قنجل میکیه تو برای می آخرتی تم رازا ما حاصل کیه می جابای بوتا یوده می پرسات از گونه امریکانه می جابای بوتا یوده ابی وقتی جدا نوچن کرو گو جابا چه گوته والله دوه نفتی اچوما گنده گو جنکت بیه درکت انشم جنومه جنه واسون گوش بیه درکت انشم جنومه گو میجی پرس که در گوه دنیای بعد ادار نوکم گم گو کنه همچنین می کی اجابیده می گونه مل امریکان از همه می جاب بوتا یوده وقت بحثه و دهله که بنه اینقدر 6 مهان دینار جلب کیه گو درکت از دنیای مهاره گو والله یش بردار نکن همه جوزی فتحه خوش کشکه سست کن گو خرب و بازم حرکت ناکی او مهر چون تاریستان هر دنیای درکت گوش بروی ادار نکن شا پادشاه امریکا اینا تصمیم پادشاه را به اوجیل مارکه هر مشته خود آپارتمان که دسته کب زرقا آه به جا بابا جنه وجه هنه شوقی